انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت ابو قتادہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ را جستش کو عاشورہ ءِ روچے روچگی دارگ ءِ متعلقہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ما اللہ ءَ چہ ہمے امید ءَ کننت و ہمے امید ءَ داراں، انگا یک انسانے عاشورہ ءِ روچے روچگی ءَ بداریت، رب العالمین سبحانہ و تعالی آئی ءِ گوستگیں سال ءِ گناہ ءَ معاف کنت۔ و ہمے وڑا دگہ روایت تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جستش کو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انگا یک انسانے اے روچا روچگ بیت تو رب العالمین سبحانہ و تعالی آئی ءِ گوستگیں سال ءِ گناہ ءَ معاف کنت۔ اور اشی معنی ہمچی کہ کسانیں گناہ، پرچا کہ بلاہیں گناہ کہ استنت کبائر، آ توبہ لوٹاں۔ تو اے گناہانی معافی خاص انت گوں کسانیں گناہانی گوما۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت ابن عباس رضی اللہ عنہما روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے، انگا اللہ سبحانہ و تعالی منا زندگی دا اور ما دیم سالا دا زندگ بیتاں، دیم سالا ان شاء اللہ العزیز وہدے کہ ما عاشورہ روچ روچگ باں، آیا چہ یک روچے پیسرتر ہم ما روچگ داراں۔ بہ معنی کہ 9 تاریخ و 10 تاریخ ما دوئیں روچا روچگ باں، لیکن افسوس انت کہ دیم سال نیاتک و پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دا علیہ الصلوۃ والسلام۔ اور علت و سبب ہمش کہ انسان یک روچے پیسرتر روچگ بداری، معنی کہ نہمی تاریخ یا کہ نہ نہمی روچا روچگ بداری، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتے، واجہ اے روچا یہودی اور عیسائی اے روچ تعظیما کنا عاشورہ گا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو ما باید اشانی مخالفت بکنے، لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائند، گوشتے کہ انگا اللہ سبحانہ تعالی مارا دیم سالا دا زندگ کو، تو ما ان شاء اللہ العزیز عاشورہ روچ گوما نومی تاریخ، معنی کہ عاشورہ چہ یک روچ پیسرتر ہم ما روچگ دارنت، معنی کہ دو روچ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما روچگ دارنت تاکہ یہودی اور عیسائیانی مخالفت بکنے۔ اور انچو کہ ما گوشتگا کہ افسوسا کہ دیم سال نیاتک اور پیغمبر صلی اللہ علیہ وسلم آیا چہ پیسرتر اے فانی دنیا یلا دات علیہ الصلوۃ والسلام۔ تو خلاصہ ہمشیں کہ انسان تئی واسطہ مناسب ہمشیں کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل بکا اور یہودی اور عیسائیانی مخالفتا بکا۔ انگا تو گوشے کہ ما عاشورہ روچا لوٹاں روچگ باں، تو آیا چہ پیسرتر یک روچے روچگ بدار یا کہ نہ آیا چہ یک روچے بعد، سواء یکے 9 تاریخ و 10 تاریخ روچگ ببی یا کہ انا 10 تاریخ اور 11 تاریخ، تاکہ آ یہودی اور عیسائیانی مخالفت بکا، پرچا کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت علیہ الصلوۃ والسلام۔